جيئي ڀٽو جيئي ڇو نه جيئي سدا جيئي ڇو نه جيئي سدا جيئي سنڌو درياء تي شڪينا نامنظور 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 جيئي ڀٽو سدا جيئي. ناظرين مان توهان کي ٻڌايان ته هتي ڪاماريا هائوس سرائيء ۾ جيڪي P P P P ladies wing جون جيڪي خواتين آهن اهي به موجود آهن ۽ جيڪي پي پي خواتين ونگ جون ورڪرس آهن اهي به معنيٰ موجود آهن اچو ته وري وڌيڪ انهن کان پڇون اهي چند لمحن کان بعد ۾ ضلعي جو جيڪو چيئرمين آهي سردار ذوالفقار خان ڪماريو ان جي اڳواڻي ۾ هتو قافلو روانو ٿيندو سکر ۾ جيڪو P P chairman Bilawal Bhutto صاحب خطاب ڪندو ان حوالي سان هتي Kamaria house ۾ P P ladies wing جون عورتون جيڪي جياليون هتي موجود آهن اچو ته وڌيڪ انهن سان ڳالهه ٻولهه به ڪيون ادي توهان ٻڌايو ته هن وقت جيڪي هتي توهان موجود آهيو ته ڪهڙي سلسلي ۾ توهان جي هتي موجودگي آهي ۽ ڪاڏي توهان جي تياري آهي؟ اسان جي اڄ تياري آهي اسان هتان روانگي ٿيندي اسان جي سکر اسان جو بلال صاحب چيئرمين صاحب به ايندو اڄ اسان هتي چيئرمين سردار ذوالفقار علي ڪماري صاحب جي قيادت ۾ اسان هتان نڪري روانگي ڪنداسي جيڪو اسان جو اڄ هي سون ۾ هزارن ۾ قافلو آ اڄ هتان ڪماريا هائوس کان نڪرندو ڀرپور ان سان اسان وڃي اتي بلال صاحب جي وڃي جلسي ۾ شامل ٿينداسي با ضلعي جي اڳواڻ آ اها رابطي ۾ هوندي آ ٻيو اسان جو سردار ذوالفقار علي ڪمار صاحب چيئرمين ضلعي جو اهو اسان سان رابطي ۾ هوندو آ اسان ان جي قيادت ۾ پنهنجو ڪم ڪندا آهيون اسان ان جي هٿ تي هوندا آهيون پال. ادا ماشاءالله اسان کي گاڏيون به سردار صاحب جون آهن سهولت ڀلي آ ماشاءالله اسان جو مٺي مانائتي طبيعت جو سردار ذوالفقار علي قمر صاحب آ جيڪو اسان کي اهو پنهنجو ڏيندو آ پنهنجو هتان اسان کي گاڏيون اسان ڀري ليڊيز جون اڄ ته اسان کي کڻي ٻه ٽي گاڏيون آهن سوين هزارين وري اسان جي ڀائرن جون به گاڏيون آهن پر هميشه اسان کي ورسي ٿيندي آهي جا شاهه بينظير جي ٿيندي آهي محترمه جي جا ذوالفقار ڀٽي صاحب جي ٿيندي آهي به اسان کي ڏهه ڏهه وينيون ڏيندو آهي ليڊيز ونگ ۾ ۽ جيڪي پاڻ هو 30 40 50 وين ۾ وڏو قافلو ڪري نڪرندا آهيون اسان ڀرپور اتي به شرڪت وڃي ڪندا آهيون ته اڄ به اسان پنهنجو ڀرپور شرڪت سان جيڪو وڃون ٿا اسان ته اتي بلال صاحب اچي ٿو اسان جي اها روانگي آهي ته.